السلام علیکم ویور، میں ہاں محمد کاشف، تساں میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے پچھلا بار تے دا ولاگ کریندے سٹارٹ۔ تے جناب بھائی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کرینے، ولا شروع کریندے ہیں ویڈیو۔ تے اڄ ویور اساں صبح صبح اٹھی تے دھاں پوں تے میں کہ کیوں نہ ولاگ سٹارٹ کراں۔ تے ڄلدے ویسے ہیں اساں اپݨا زمین کول۔ دوستو، کل تہاکوں میں ݙسیا، پچھلی میری ویڈیو وچ ݙٹھا ہوسو کہ ہری کپاہ رہ ڳئی، تے اڄ کل ماشاءاللہ اے چُݨیج ڳئی ہے۔ تے اے سائیڈ آلی تاں ویسے ہی چُݨیج ڳئی، اے آ سائیڈ آلی رہ ڳئی، اے کل چُݨیج ڳئی ہے۔ اچھا تے ویور، تہاکوں میں گاؤں والے دے ݙسدے، تے گاؤں والے دی اے ہی زندگی ہے کہ صبح صبح اٹھدے ہیں تے کوئی کپاہ تے ڳیا ودا ہوندے، تے کوئی پاݨی لئی ودا ہوندے، تے کوئی مثلاً ہر کوئی نا صبح صبح اٹھدن تے اپݨے کم تے لڳے ویندن۔ تے اے ہی ویور گاؤں دی زندگی ہے۔ ہݨ بندے صبح صبح اٹھدن تے کوئی گھاہ کپݨ آیا ٻیٹھا ہوندے تے کوئی شے کرݨ آیا ٻیٹھا ہوندے۔ ہݨ اے تہاکوں میں ݙساں تے ہݨ ودا ہئی بابا، اے سائیڈ تے بندہ ودا ہئی تے او ݙٹھے نا کپاہ ہے نا، اس وجہ توں نہیں نظردا پیا۔ او ودی بابا، اے تہاکوں میں زومنگ کر تے ݙکھالاں۔ اے ودے چا۔ ویور، اے والی کپاہ جیڑھی نا میں تہاکوں ہݨ پچھے ݙسے کہ اے والی کپاہ چُݨوا گھدے سے تے اڳی تے ڄلدے پئے سے۔ او ہک او سائیڈ تے کپاہ ہے نا، او سائیڈ تے ڄلدے پئے کہ او چُݨیج ڳئی ہے کہ کائنا۔ کل تاں ہوں سائیڈ تے وی بندے چُݨدے کھڑے ہن۔ تے اڄ ڄلدے پئے سے ہوں سائیڈ تے کہ او چُݨیج ڳئی ہے کائنا۔ تے کل ذرا ہک بورنگ بݨدا پیا ہئی، او ہی ݙیکھدے سے کہ بورنگ بݨیج ڳئی ہے کہ کائنا۔ ڄل تے تساں کوں ݙکھیندے پئے۔ تے ویور ݙیکھ سڳدے ہو نا، حالی بورنگ کائنی تیار تھیا۔ ہݨ اے ݙیکھو گھاہ ہی سٹ ݙتے تے بورنگ حالی تیار کوئی تھیا۔ انشاءاللہ اڄ بݨیسن۔ تے ویور یکا ایہو بورنگ خراب تھیا رہ ویندے تے الحمدللہ بس اڄ ایندا بندوبست کریسن۔ ویور اے آلی حالی کپاہ کوئی نہیں چُݨی تے انشاءاللہ اے وی ہݨ کپاہ جلدی چُݨیج ویسے۔ تے اڳی تے ڄلدے پئے سے سائیڈ آلی کپاہ ݙیکھدوں کہ چُݨیج ڳئی ہے کہ کائنا۔ حالی تاں اے آلی سائیڈ ویور کپاہ چُݨی ہے۔ تے ہݨ ویور اے آلی سائیڈ کپاہ چُݨیسے۔ تے ڄلدے پئے سے۔ حالی کیونکہ اینکوں ویور کا پاݨی لڳ ڳیا نا، اے ݙیکھدے پئے سو پاݨی، حالی وی پاݨی لڳیا کھڑے تے اے کپاہ بعد چُݨیسے۔ تے اڳلا ہک او دھاڑ دے اڳوں والی ݙیہدے پئے سے، او کہ چُݨیج ڳئی کہ کائنا۔ ویور او سائیڈ آلی جیڑھی کپاہ کائنی چُݨی تے اے ودے بابا، اے نظردا پیا سے تساں کوں، اے والا۔ تے دوستو، اے کپاہ تاں فی الحال تاں کائنی چُݨی، تے انشاءاللہ جلدی چُݨی ویسی۔ اے آلی کپاہ کوں حالی پاݨی لڳے تے پاݨی ہو جانے سکسی تے ول او کوئی چاچا چُݨوا ݙیسے۔ تے ڄلدے پئے سے اڳی تے ویور، اڳی دا جیڑھا ماحول ہے تساں کوں وی ݙکھیندے سے۔ دوستو، اے میں کاں سویر دے سر کھادی ویندے، پتہ کیا ہے نے۔ اصل وچ نا ویور، انہیں دا ہی پچھے تے اپݨا ٻالیں والا گھونسلہ، کوئی ککر وغیرہ تے آ، میں ہوندے تلے ٻیٹھا ہامی تے ہوں ہی وجہ توں جیڑھا نا او ویور کوئی آواز ہی کائنی، نہ او میرے پچھوں آئن، کیونکہ او جگہ تے جیڑھا نا اپݨا گھونسلہ ہئی انہیں دا، تے اس وجہ توں او میرے کوں اتھاں ٻہاوݨ نہ ݙیندے ہن، چک مریندے ہن، اس وجہ توں میں اتھوں اٹھیا۔ چاچا، پٹرول سستا تھیوݨ والا ہے۔ آندا پیا میں۔ تے اے چاچا کوں ٻیا صرف کوئی کم کائنا ہئی، اے آکھے میرے کوں نا توں ایل سی ڈی بݨا ݙے، ایل ای ڈی لائٹ نہیں ہوندی تے او میرے کوں توں بݨا ݙے، تے میں اوندے تے اے آر وے نیوز ݙیہدا رہنداں، تے توں میرے کوں پہلے او ݙسا کہ اے میرے کوں ایل سی ڈی بݨا ݙینی کہ کائنا۔ میں کہیا اچھا توں ڄل، تے میں ہݨی گھر آندا پیاں تے ولا تساں کوں بݨا ݙینداں۔ ڄلدے سے ویور، اوندا وی ماحول تہاکوں ݙکھیندے سے کہ اساں کیا بݨیندے پیوں۔ پر میں ہݨ ٹک ٹاک دی ویڈیو بݨیندا پیا ہاں فنی، ماشاءاللہ میں ٹک ٹاک تے فنی ہݨ ویڈیو بھیجدا رہنا، تے میرے یوٹیوب تے لنک ڈسکرپشن دے وچ ہے پیا ٹک ٹاک دا، اتھاں ونڄ تے تساں اوکوں فالو کریسو۔ اساں ڈش چا تے ڳئے سے بازار تے اپݨے فیروزہ شہر ڳئے سے تے اتھوں ڈش جیں کول بݨواوݨ ڳئے سے، اوندا اپݨا ہی ڈش خراب تھا تے اساں اتھوں پہنچ ڳئے سے ہوں دکان تے۔ دکان ہوندی تے جانے چیک کیتے سے ڈش کوں کہ ساݙے چینل نیم دے وچ ساکوں چینل بݨوا ݙیو۔ تے ہوں چیک کیتے، اپݨا ہی ہوندا ڈش خراب ہا تے اوں آکھے بھئی جان تساں ول ونڄو، گھنٹے ݙیڈھ تک میں تساں کال مریساں تے ولا تساں اپݨا ڈش چا ونڄو تے بݨوا ونڄو۔ تے ایں وجہ توں اساں واپس ول آئے سے ویور، میں آپ بݨایا، میرے کول نہیں بݨیا۔ تے اساں اگر ہوں او آ ڳیا اتھیں تاں نہ تاں ولا اساں کوں اتھیں واپس ونڄݨا پوسی ہنے کنے۔ تے اتھیں کریندے ہیں ویور ہیں ویڈیو دا اینڈ۔ تے امید کروں تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسے۔ جے اچھی لڳی ہے تاں بھائی جان ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو چا۔ تے ولا ملسوں نئے ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔